دوستو، میں امید کرینداں کہ میݙے سارے سڄݨ ٻیلی بالکل ٹھیک ٹھاک تے خوش باش ہوسن۔ دوستو، کافی عرصے توں تہاݙا ساݙا سانگا نہیں تھیا، تساں اساں گپ شپ، پیار محبت دیاں ڳالھیں نہیں کیتیاں۔ دل آہدا پیا ہئی، رات ہی کافی گزری کھڑی ہئی، دل آہدا پیا ہئی دوستیں نال حال احوال، پیار محبت دیاں ڳالھیں کروں۔ ربیع الاول دا مہینہ ہے، میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا مہینہ ہے۔ سئیں ہوݨی دی آمد تے پروگرام دے ابتدا دے وچ وار سوموار ہے، اڄ بہاراں ݙٹھن، سوہݨے سرکار دا نور انوار تھئے۔ وار سوموار ہے، اڄ بہاراں ݙٹھن، سوہݨے سرکار دا نور انوار تھئے۔ حوراں عرشاں اتے سہرے ڳاوݨ لڳیاں، پاک مدنی دا اظہار تھئے۔ آیا رحمت بھریا سرور انبیاء، چارے پاسے زمین دے چمکدار تھئے۔ چندر تارے زیارت تے آوݨ لڳے، مٹھے مدنی دے آ کے طلبگار تھئے۔ خود خدا جیکوں رڄ رڄ تکیندا ریہا، جیندیں زلفیں دیاں قسماں او چیندا ریہا۔ جیندے یادیں دے وچ، جیندے مونجھیں دے وچ رب قرآن نازل کریندا ریہا۔ رب قرآن نازل کریندا ریہا۔ جی دوستو، دل آہدا پیا ہئی، کافی عرصے توں لائیو تساں دوستاں دے نال گپ شپ نہیں کیتی۔ وقت وی کافی گزریا کھڑے تے عادت وی پوری کر گھدی ہے۔ اور اس کجھ ݙیہاڑیں توں کجھ مصروفیات ہئی، کجھ طبیعت ناساز ہئی، جیندی وجہ توں اے جتنا وقفہ تھی ڳئے، تہاݙا ساݙا سانگا نہیں تھیا، لائیو پروگرام نہیں کیتا کوئی۔ حالات واقعات دی وجہ توں۔ پیارے دوستو، ݙکھ سکھ تاں زندگی دا حصہ ہوندے۔ اللہ پاک دا لکھ لکھ شکر ہے، ہݨ میݙی طبیعت ٹھیک ہے اور کل توں باقاعدگی دے نال جیویں ہک سلسلہ چلایا ہاسے لائیو پروگرام کرݨ دا، کل کنوں اونویں ہی اے سلسلہ باقاعدہ بحال کریندے پئے ہیں۔ تساں دوستیں دیاں دعاواں جو جنہیں میݙے بیمار ہووݨ دے باوجود کافی سارے دوستیں دعاواں کیتیاں۔ اتے ایں وقفے دی وجہ وی ایہی ہئی کہ طبیعت ناساز ہئی، ایں وجہ واسطے لائیو آوݨ دا تھوڑا جیہا مسئلہ ہئی۔ اور کل توں باقاعدہ پروگرام کریسوں سئیں صدام مشہور سئیں ہونی۔ وعلیکم السلام سوہݨا بھرا، تیرے کیا حال ہے؟ ٹھیک سیٹ ہو، مزاج ٹھیک ہن سئیں؟ بھرا نندر نہ آندی پئی ہئی، دل آہدا پیا ہئی گپ شپ کرݨ تے، اور انشاءاللہ کل کولو باقاعدہ پروگرام کریسوں۔